الهلال ومن لا يحب الهلال، ونتكلم على من يؤازر الهلال ومن لا يؤازر الهلال، ونتكلم من يقف أو يكون خلف الشاشات وخلف الميكروفونات أو يستخدم تويتر، فهناك مشجعون بشكل أو من شكل آخر أو من نوع آخر، نوع الإخلاص، نوع الوفاء، نوع التقدير، نوع القتال من أجل هذا الكيان، كيان اللي هو نادي الهلال. من هم هؤلاء؟ خلونا نشوف هذا الفيديو اللي على اليوتيوب ونشوف كيف هم تضحيتهم لأجل عيون الهلال، من وين راح يمشون وراح يروحون لوين بسبب فقط نادي الهلال. خلونا نشوف الفيديو مع بعض. الله ينصر الهلال ان شاء الله. امين. متى ماشيين؟ من الثلاث الساعة 5 الصباح. من القصيم؟ من القصيم للرياض ان شاء الله. اليوم وش؟ اليوم الربوع. عيون الزعيم يهون كل شيء. ها؟ عيون الزعيم يهون كل شيء، وما مشينا من القصيم للرياض الا ان شاء الله رايحين الجبل السابع وراجعين. ان شاء الله. ان شاء الله ترجعون معكم الكاس. ان شاء الله. حددهم الموقع. وين موقعكم الحين؟ حنا عند روضة ستير تقريبا. اي نعم. متى تقريبا توصلون الرياض؟ ان شاء الله يوم الجمعة العصر المغرب. وقتينا تقريبا. ان شاء الله معدل نمشي 60 كيلو 70 كيلو باليوم. طيب كل يوم تمشون 70؟ 70 60 50. وين تنامون؟ وين تريحون؟ لا في دعم من دعم سيارات وفي نام. خلاص. ايه ممتاز. طيب الفكرة شلون جاتكم؟ الفكرة منكم انتم؟ الفكرة هنا من جنون الهلال. ها؟ من جنون الهلال جاتنا. ترجعون بالسابعه ان شاء الله. ان شاء الله. طيب اهزمهم هناك ما ضيقت. لا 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 ان شاء الله. واثقين؟ واثقين واثقين، ما مشينا الا واثقين ان شاء الله. زعيم اسيا ان شاء الله. هذا زعيم اسيا. ما شاء الله. ما كلمتوا احد بنادي الهلال ولا شيء؟ لا وشو احنا ماشيين. شو اسمكم انتم؟ اساميكم؟ محمد الحربي. محمد غانم. من وين من القصيم؟ برايد. برايد ما شاء الله. اول مرة تمشون على رجولكم ولا متدربين؟ لا متدربين على كم؟ يعني عادي. ما شاء الله، يستاهلون، يستاهل الهلال. شفتوا يعني من اجل تشجيع فريق، شفتوا الفريق او النادي شو يسوي في الجمهور، وشفتوا شلون راح يتعنون لاجل الهلال من وين لوين. هذه تكفي عن 1000 ومليون مشجع عندي انا. كيف اني انا راح اتعنى واروح لهم ومشي على الاقدام. هي بامكانه انه يروح بالسيارة في نهاية القصيم للرياض 4 ساعات يعني، لكن نتكلم اليوم على الوضع ان الجمهور كيف انا قاعد افكر في اني انا ادعم فريقي، اقدم رسالة، اقدم رسالة. الله يرحم والديك. ردا انا قاعد اقدم رسالة ايضا. يمكن بعض ردا على بعض التغريدات ايضا، وهذه كلها على فكرة صح، هذه كلها ردود فعل. نعم. ردود فعل تخلي الواحد ان انا الان راح اتفنش اكثر وراح اضحي اكثر. نعم. من اجل فريقي. وقد تكون رسالة اخرى، انتم يا اللاعبين راح تلعبون 90 دقيقة صح؟ احنا طالبكم انكم تقاتلون وتلعبون، واحنا عشان نحسسكم ان احنا قاعدين نقاتل معاكم بنجيكم ماشي على رجلنا. صحيح. وهناك طبعا في امثلة خالد عالمية، يعني في جماهير يقول لك مثلا بطوله في البرازيل يمشيها مشي زي المشجع الباكستاني هذا اللي مشى كل القارة مشي على الاقدام. نعم. عشان يوصل البطولة يعني. ونرجع.